النار أصحاب الجنة هم الفائزون. لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله. وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون. هو الله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم. هو الله الذي لا إله إلا هو الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر. سبحان الله عما يشركون. هو الله الخالق البارئ المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم. بسم الله الرحمن الرحيم. قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه
هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم إن رحمة الله قريب من المحسنين دعواهم فيها سبحانك اللهم وتحيتهم فيها سلام وآخر دعواهم عن الحمد لله رب العالمين ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون وما أرسلناك إلا رحمة للعالمين ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد يا صاحب التاج والمعراج والبراق والعلم دافع البلاء والوباء والقهد والمرض والألم اسمه مكتوب مرفوع مشفوع منقوش في اللوح والقلم سيد العرب والعجم جسمه مقدس معطر مطهر منور في البيت والحرم شمس الضحى بدر الدجى صدر الأولى نور الهدى كهف الورى مصباح الظلم جميل الشيم شفيع الأمم صاحب الجود والكرم والله عاصمه وجبريل خادمه والبراق مركبه والمعراج سفره وسدرة المنتهى مقامه وقاب قوسين مطلوبه والمطلوب مقصوده والمقصود موجوده سيد المرسلين خاتم النبيين شفيع المذنبين عنيس الغريبين رحمة للعالمين راحة العاشقين مراد المشتاقين شمس العارفين سراج السالكين مصباح المقربين محب الفقراء والغرباء والمساكين سيد الثقلين نبي الحرمين إمام القبلتين وسيلتنا في الدارين يا صاحب كاب قوسين محبوب رب المشرقين ورب المغربين جد الحسن والحسين مولانا ومولى الثقلين أبي القاسم محمد بن عبد الله نور من نور الله نور من نور الله يا أيها المشتاقون بنور جماله
بلغ العلا بكماله كشف الدجى بجماله حسنت جميع خصاله صلوا عليه وآله وأصحابه وسلموا تسليما كثيرا كثيرا برحمتك يا أرحم الراحمين. الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا خاتم النبيين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. ساتھی سورۃ فاتحہ شریف کو شریف پڑھ دیں ساتھ میں کرو بے تعلیق قرآن پاک دس ساتھ دو قرآن پاک دا سوال کریں. بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آل سیدنا و مولانا محمد وبارک وسلم. مولا کریم جو کلام پاک پڑھا گیا 44 مرتبہ قرآن پاک سورہ اخلاص اور جو بھی نیک کام کیے گیا اعمال صالحہ کیا گیا لنگر کا اہتمام کیا گیا مولا کریم سب کچھ اپنے دربار میں مقبول و منظور فرما. مولا کریم تمام اعمال صالحہ کا ثواب رسول اللہ صلی اللہ علیہ وسلم کی پاک بارگاہ میں ہدیتاً تحفتاً پیش کرتے ہیں قبول و منظور فرما. رسول پاک صلی اللہ علیہ وسلم کے وسیلہ جیلہ سے تمام انبیاء کرام علیہ السلام صحابہ کرام اہل بیت اطہار شہداء بدر شہداء احد شہداء کربلا تمام شہداء اسلام تمام اولیاء کرام غوث قطب عالم مجتہدین محدثین مفسرین مومنین مومنات مسلمین مسلمات کی ارواح کو پیش کرتے ہیں قبول و منظور فرما. خصوص بالخصوص مولا کریم نبی رحمت صلی اللہ علیہ وسلم کے وسیلہ جیلہ سے تمام نیک اعمال کا ثواب بھائی علی شیر صاحب کی والدہ مرحومہ کی روح کو اصالِ ثواب کرتے ہیں قبول و منظور فرما. مولا کریم مرحومہ کے درجات کو بلند فرما. مرحومہ کے لیے قبر و حشر کی ساری منزلیں آسان فرما. مولا کریم مرحومہ کو جنت الفردوس میں اعلیٰ مقام عطا فرما. مولا کریم مرحومہ کو رسول اللہ صلی اللہ علیہ وسلم کی شفاعت نصیب فرما. رسول پاک صلی اللہ علیہ وسلم کی پہچان نصیب فرما. مرحومہ کی قبر کو تحت نظر وسیع فرما. مولا کریم ان کی قبر کو جنت کے باغوں میں سے باغ بنا. لواحقین کو صبر جمیل عطا فرما. مولا کریم ماں کے صدمے کو برداشت کرنے کی ہمت عطا فرما. مولا کریم رسول اللہ صلی اللہ علیہ وسلم کے وسیلہ جیلہ سے جن کے ماں باپ زندہ ہیں ان کو لمبی زندگی عطا فرما. جن کے ماں باپ دنیا سے چلے گئے مولا کریم ان کی بخشش فرما. مولا کریم میرے والدین کے درجات بلند فرما. مولا کریم تمام مسلمانوں کی خیر فرما. رب ارحمہما کما ربیانی صغیرا رب ارحمہما کما ربیانی صغیرا. مولا کریم رسول اللہ صلی اللہ علیہ وسلم کے وسیلہ جیلہ سے ہمارے مسلمان بھائی جہاں کہیں بھی پریشان حال ہیں مولا کریم سب کو سکون نصیب فرما. بیماروں کو شفا عطا فرما. پریشان حال لوگوں کی پریشانیوں کو دور فرما. مقروضوں کو قرض سے نجات عطا فرما. مولا کریم ہماری روح کو اپنی محبت کی سوغات نصیب فرما. اپنی بندگی کا ذوق نصیب فرما. اپنی ملاقات کا شوق نصیب فرما. رسول اللہ صلی اللہ علیہ وسلم کا سچا پیار نصیب فرما. اہل بیت اطہار صحابہ کرام اولیاء کرام تمام نیک ہستیوں کی عقیدت احترام محبت نصیب فرما. مولا کریم جتنے دوست احباب اس پروگرام میں شامل ہوئے دور دراز سے قرب و جوار سے چل کے آئے ہیں دل میں کوئی بھی تمنا آرزو لے کے بیٹھے ہیں مولا کریم سب کی دعاؤں کو شرف قبولیت عطا فرما. سب کی پریشانیاں دکھ تکلیفیں دور فرما. سب کے حال پہ رحم و کرم فرما. پوری امت مسلمہ کی مولا کریم خیر فرما. ملک پاکستان کو اندرونی بیرونی خطرات سے محفوظ فرما. ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم وصلى الله تعالى على رسوله خير خلقه محمد وعلى اله وصحبه اجمعين.